مسئول علیرضانی دا بورادان و ایسته‌سز آرتیق دا توضیح وئررلر. ایندی بلافاصله سیستم کی آشاغیدادیر. تمام بیز صبحدن بیز آماده ائله‌میشیک. یئنه پیام تبریک ووروروق تمام شعب جهانا کی بیز رسماً بو گوندن فعالیتیمیزی باشلامیشیق. بورادا حواله و پول بیر یئره تؤکمک، آلماق، بلی، ایندی تمام شعب بین‌المللده امکان‌پذیردیر. بلی، تمام شعب. ایندی بیر نفر یا ائلیه بیلر آدرسه گؤندرسین حواله‌سینی، دانشجوسو وار تورکیه‌ده، یا ارمنستاندا، اصلاً حساب دا وار اصلینده. بو سیستمده اصلاً شعبه ده مطرح دئییل. یعنی، مثلاً، بانک ملی شعبه‌سی اولا بو گؤندره، یوخدور. بو سیستمده بانک ملته ده گؤندره بیلر. ارمنستاندا بانک ملت واریمیزدیر، تورکیه‌ده بانک ملت، اونلارین دا سوییفت‌لری وار. آدرسین بیر دنه فرم مخصوصو واردیر، گلیر، دانشجونون آدرسینی یازیر، آدرسی، تاریخ، پلاکینی یازیر و به دلار یا یورو. یورو دا خوشبختانه، دلار دا بورادا به حد کافی واریمیزدیر. هر نه قدر گلسه، بیز اونا، بیزدن خرید ائله‌ییر، بیز فروش ائله‌ییریک اونا، معادل ریالی آلیریق و اونون حواله‌سی به یورو یا دلار گؤندریب تورکیه‌یه. خوشبختانه بو سیستم ده ایندیه‌جن کی راه‌اندازی اولوبدور، چوخ، به اصطلاح، ده ال آپارارلار، سوءاستفاده‌سی ایندیه‌جن گؤرسنمیر. یعنی، او قدر محکم کار اولور. و در عرض 5 ثانیه بو حواله گئدیر، اوتورور یئرینده. 5 ثانیه‌ده تورکیه یا کل جهان، انگلستان، هر یئرده گئدیر او پول. پیام سوییفتی کی بیزی به عضویت او، مثلاً، جامعه بین‌المللی قبول ائدیب ده، یعنی، مثلاً، تراکنش لحظاتلاری وار، بیزی قبول ائدیبلر. او حسابلا رمزین زادین آچیرلار، بلافاصله حواله‌لر صادر ائدیرلر، دانشجونون آدرسینه آپاریرلار، سنه سلطادان حواله گلیبدیر، جواب گئدیر. گئدیر، یوروسونو آلیر، حواله‌نی آلیر، مجدداً ائلیه بیلر خوش‌نویس ائله‌سین کی حسابیما تؤک، دستور وئرسین بانکا حسابیما تؤک، یا هر نه ائله گئدیر، یولو بانکا پولونو آلیر، آپاریر، هر شئی. حجم پول کی بورادا جابجا اولا بیلر، محدودیتی یوخ. محدودیتی یوخدور. فقط بعضی کشورلرده بیزیم او اداره خارجه وار کی بونلاری کنترل ائدیر. بعضی موردلرده او تحریملرده زاددا، بعضی حسابلار وار، بعضی شعبه‌لر وار کی بیر خیلی اورا حواله گؤندرمیر. اصلاً بو تحریملرده زاددا بعضی محدودیتلر یارادیرلار کی بیر آز دلار گؤندرمه‌یین یا یورو گؤندرین حتماً. اونلار دا مقطعی حالتده‌دیر. مثلاً، بیر آی اولان دا سن ICT-سن، مثلاً، خواهش ائدیرم. او مسئولسان سن، باخ. بسم الله الرحمن الرحیم. برای سلامتی آقا امام زمان و مقام معظم رهبری بیر دنه صلوات. اللهم صل علی محمد و آل محمد. الله ساغ اولسون.